السلام علیکم دوستو، میں ہاں عمران فرحت تے تساں ݙیہدے پئے ہو جیو سرائیکی ایف۔ اڄ ساݙے کول ساݙے ہک دور دے دلے آلی دے مہمان ہن، نعت دے حوالے نال ٻہوں سوہݨی نعت پڑھدن اور شاگرد کمتر قاری شبیر سلطان دے شاگرد خاص ہن۔ انہاں دا میں تعارف وی کروینداں تے انہاں کوں گزارش کریساں کہ نعت دے حوالے نال تہاکوں محظوظ کرن، تہاݙے ایمان کوں جلا بخشن۔ میݙی مراد سئیں ثناء اللہ آف دلے آلا۔ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال ہن بھائی جان؟ ٹھیک ہو؟ صحت طبیعت سیٹ ہے؟ الحمدللہ، بہترین۔ اچھا، اے ݙساؤ، تہاکوں اے نعت دا کݙݨ دا شوق ہے؟ نعت دا شوق 2014 توں ہویا ہے۔ اچھا۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے روضے تے ڳئے جی۔ ماشاءاللہ۔ اتھوں ول کے آئے تے بعد ہک شوق پیدا تھیا۔ ماشاءاللہ۔ 2014 توں نظم دا شوق ہے۔ اچھا۔ اس توں بعد 2017۔ یاد رہے سئیں قاری شبیر، میں جناب دی ڳالھ دے وچوں ڳالھ کریساں، قاری شبیر سلطان او ہن جیڑھے کہ خان محمد کمتر مرحوم دے شاگرد خاص ہن اور انہاں دے کٹھے انہاں ٻہوں زیادہ وقت گزارے انہاں دی حیات دے وچ۔ جی جناب ثناء اللہ برا۔ قاری شبیر نال ملاقات ہوئی۔ جی جی۔ اس دے بعد الحمدللہ استاد دیاں محنتاں کاوشاں نال اساں وی کوئی نعت خوانی کرݨ دے شوق وچ پورے اترے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ انشاءاللہ میں ہݨ تہاݙے سامݨے پیش کریساں۔ جی۔ نظم۔ جی جی، پہلے نعت دے چند شعر سݨو چا۔ نظم چا سݨواؤ، موت دے حوالے نال جیڑھی میں عرض کیتی ہے نا، اوہا پہلے نظم سݨا ݙیو۔ موت دے حوالے نال نظم۔ جی جی۔ انشاءاللہ تہانوں سݨینے۔ زندگی ہے بے وفا، زندگی ہے بے وفا، زندگی ہے بے وفا، زندگی ہے بے وفا۔ کجھ کرے نہ بھروسہ، نہیں ساہ دا وساہ، زندگی، زندگی اے بے وفا۔ اوکھے راہاں وچوں بندہ تیݙا ہوݨا ہے گزر، اتھے کوئی نہیں سواں، اݨ سواں ہوسی ہر۔ اوکھے راہاں وچوں بندہ تیݙا ہوݨا ہے گزر، اتھے کوئی نہیں سواں، اݨ سواں ہوسی ہر۔ اتھے رڄ کے کما، رُٹھے رب نوں منا، زندگی اے بے وفا، زندگی اے بے وفا، زندگی اے بے وفا، زندگی اے بے وفا۔ کجھ کرے نہ بھروسہ، نہیں او ساہ دا وساہ، زندگی ہے بے وفا، زندگی ہے بے وفا۔ اچے بنگلاں تے ماڑیاں وی ڈھہے ونڄݨا۔ واہ واہ، سبحان۔ رے راہ اوکھا پل صراط والا، جتھے پیر رکھݨ دی نہ جھا ہوسی۔ وال تھوں نکی تلواروں تکھی، جیندے ہر پاسوں ٻلدی بھا ہوسی۔ کئی بے نماز اتھے سڑ سڑ ڈھاسن، اتھے دوزخ دی ہائے ہا ہوسی۔ علی حیدر میاں اوہے لنگھ پار ویسن، جتھے راضی رسول خدا ہوسی۔ زندگی اے بے وفا، زندگی اے بے وفا۔ اچے بنگلاں تے ماڑیاں وی ڈھہے ونڄݨا۔ انہاں کاراں تے مربعیاں وی رہ ونڄݨا، اچے بنگلاں تے ماڑیاں وی ڈھہہ ونڄݨا۔ انہاں کاراں تے مربعیاں وی رہ ونڄݨا، ایہا ہو تے ہوا مک ویسی آ بھرا، زندگی اے بے وفا، زندگی اے بے وفا۔ کجھ کریں نہ بھروسہ، نہیں ساہ دا وساہ، زندگی اے بے وفا، زندگی اے بے وفا۔ ساہ آکھے توں نہ تھی غافل۔ واہ واہ۔ ساہ آکھے توں نہ تھی غافل، اݨ چیتی کھوٹ کریساں، اݙ پݙ ویساں۔ زر آکھے جے قسمت ہوسی، ہک کفن دا کپڑا ݙیساں، تن کج ویساں۔ اولاد آکھے جے مریضی آ ڳئی۔ اولاد آکھے جے مریضی آ ڳئی۔ واہ واہ۔ تاں قبر تئیں پُڄ ویساں، ول گھر ویساں۔ عمل آکھے توڑے جتھے ہوسیں، ہر منزل ساتھ کریساں، توڑ پُچیساں۔ واہ واہ، سبحان اللہ۔ زندگی اے بے وفا، زندگی اے بے وفا۔ کجھ کریں نہ بھروسہ، نہیں ساہ دا وساہ، زندگی اے بے وفا، زندگی اے بے وفا۔ کمتر دیاں ڳلاں نہ بھلاویں سڄݨاں۔ سبحان اللہ۔ او کمتر دیاں ڳلاں نہ بھلاویں سڄݨاں، کل رادھیاں دے پکے پھل چاویں سڄݨاں۔ تینوں ݙیواں سمجھا، تینوں ݙیواں سمجھا، بھائی کریں چنتا، زندگی اے بے وفا، زندگی اے بے وفا۔ کمتر، واہ واہ۔ زندگی اے بے وفا۔ واہ واہ، مقطع ولا سݨویسو کمتر صاحب والا، سبحان اللہ۔ ایویں ستیاں وقت گزار نہ کمتر۔ واہ واہ۔ ادھی رات ویلے کجھ جاڳ ویرا۔ لکھاں ستیاں دے گھر بر ہو ڳئے، لٹ سیج ڳئی تے سہاڳ ویرا۔ اس جاڳ دے وچ لا جاڳ سوہݨی، متاں جاڳ پوون تیݙے بھاڳ ویرا۔ اچ جھک دے وچ اکھاں کھول ٹریں، متاں چھٹ ونڄی ہتھوں واڳ ویرا۔ کمتر دیاں ڳلاں نہ بھلاویں سڄݨاں، کمتر دیاں ڳلاں نہ بھلاویں سڄݨاں، کل رادھیاں دے پکے پھل چاویں سڄݨاں۔ ربا ایہا ہے دعا، ربا ایہا ہے دعا، راہ سدھے تے چلا۔ واہ، آمین، واہ، سبحان اللہ۔ زندگی اے بے وفا، زندگی اے بے وفا۔ کجھ کریں نہ بھروسہ، نہیں او ساہ دا وساہ۔ زندگی اے بے وفا، زندگی اے بے وفا۔ جی ناظرین، اے ہن قاری محمد ثناء اللہ صاحب تے اے تہاکوں سݨویندے پئن فکر آخرت دے حوالے نال ہک کلام۔ تے انشاءاللہ دعاواں کریسو انہاں دے حق اچ۔ تے میں انہاں کوں ریکویسٹ کریساں کہ اپݨا نمبر ݙسیسن چا، کانٹیکٹ نمبر، تاکہ کݙاہیں ضرورت پئے سڳدی ہے، بندہ کوئی محفل کرویندے، اوں سلسلے دے وچ نمبر ݙسیسو چا سر۔ ضرور جی۔ 0308 6459122۔ 6459 122۔ 0308 6459122۔ جی جی، جزاک اللہ، مہربانی سئیں۔ دعاواں یاد رکھسو تے اساݙے چینل کوں لائک، شیئر تے سبسکرائب کریسو۔ کیا ہوئی بات ہے ڈاکٹر؟